السلام علیکم ورحمۃ اللہ۔ مرچی وپسگ ءِ اذکارانی بارہ ءَ ہبر کنیں کہ وپسگ ءِ اذکار چیاں و آ اذکارانی فضائل چیاں۔ اولی آیت الکرسی وانگ، نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، مردم کہ آیت الکرسی وانی، اللہ آئی حفاظت کن، جن و شیطان آئی کرا اتک نکن، داں سہب ببی۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا گوشتے، مردم شپا اگاں سورۃ البقرہ ءِ آخری دوئیں آیتاں بوانی بس انتے، ہمے آمن الرسول۔ بی بی فاطمہ رضی اللہ عنہا باز کار کن وتی لوگ توکا، داں آخریا آئی مبارکیں دست ریش باں جنتر ترینگا۔ گڑا کیت وتی پت کرا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا، گوشتے، ابا جان، من نوکرے لوٹاں، من نوکر حاجت ہستے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشیتے، من کرا نوکر نے، بلے من ہنچیں چیزے ترا گوشاں گوں، تئی واسطہ چہ نوکرا چی بہتریں۔ گوشتے، وپسگا چی پیسر 33 رندا بگو سبحان اللہ و 33 رندا الحمدللہ و 34 رندا اللہ اکبر، تئی واسطہ چہ نوکرا بہتریں۔ بزاں اگاں اے ذکرا شما بکنے وپسگا پیسر، اللہ شمارا توفیق داں، اللہ شمارا طاقت داں، شمے کار و چیز شمے سرا آسان باں۔ و نبی صلی اللہ علیہ وسلم بیتا وپسگا پیسر دوئیں دستی وتی چو مچی جمع کتگاں، قل هو اللہ وانتگی، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ چو ہپی کتا ہمے دوئیں دستان توکا وتی پوریں جان و سر و دیم مشتگی، سئے رندا ہنچو کتگی۔ اے منی دوستاں، لہتے اذکاراں وپسگے، اشانی حفاظتا بکنے تاکہ اللہ شمے حفاظتا بکن و شمے وشپ وش با۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔